اديك سيرما ويديو انا دوري با وخير كتبيو ديلا كرسوفين كشو بنا حاما هلك دارشان سبتنا كلنا الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته نبدأ وديا الملك استاذ شوكتان هذا بعد ديغان كيلا لنتي سوحا لغما مارمان اي اوتا هاي بلشاكستو دوني دا كنول هلي تانك ديغان نظيفة أولو دوري لنا إلالي وحا اي هرسيد ونقطا فإيدا دا اي خيرات كيسا سيكوها بون غار اهانا دين عيادا دقالها نلوشا ايو اريمها كالي اي اجتماعيقا ديغان كابدكا قبا dirti suna aan lagoynin in laga shidin dhuxuli si uga faa'iideysto ama baanay u arragurin waxa uu keena helitaanka roobab oo raxmaanka u shubo deegaankaasi taasi oo aynu dareemayno in nolosha bini'aadanka ay ku xiran tahay deegaanka hadaba qaranka jamhuuriyadda Soomaaliland waxa deegaanka baaxadasi iyo reer guuraaga horumarintooda u xilsaaran wasaarad xambaarsan waajibaadkaasi deegaan iyo horumarinta reer miyiga waana wasaaradda ka turjumaysa khayraadka dabiiciga ah ee dalkeena u leeyahay iyadoo maamul kale sidii loo ilaalin lahaa loogana faa'iideysan lahaa hadaba barnaamijkani aanu u diyaarinay 5 sanadood waxqabadkeedii wasaaraddaasi deegaanka iyo horumarinta reer miyiga aynu wax iska weydiino ama su'aalo aynu ka weydiino wasiirka wasaaraddaasi Marwo Shugri Haaji Ismaaciil idaadan ku mahad celinay runtii sida ay maarka doonaysan xilkiin uu ku deetaan ee aad wasaaradaha u wada martaan si aad u ogaataan xaqabadkii wasaaradaha ee 5 sanadood ee soo dhaafay annagu ka wasaaradahan oo wasaaradan oo wasaaradii deegaanka iyo horumarinta reer miyiga aan wax weyn wasaarada aad ballaaran wax weyn wasaarad runtii ah ما كتر شو يساء وحي خيرات إنه لا نهاي إلى هاي نقوم نسى خيرات طبيعية إلى هاي نسية إن وحنا وحر سارنا يعني كو كنا حس يعني وحر سارنا وحوسيد الله إلى الله خيرات طبيعية إلى هاي نسية إن أنا والله كاشنينا وما دخل سلالة من الكسيو شوكت والله كاشنينا إن أي معركتي إنه هيك شو إن أي مهلو ee maaragtay deegan nadiif ah oo hagaagsan oo maaragtay dhinac kasta way naga anfaca oo dhinacyada ay naga anfacayeen ugu horeeyo maaragtay xagga maarta nolosha xagga dhaqaalaha xagga socialka ama maaragtay markan bulshada maaragtay dhinac kasta uga faa'iideysano ee ayaa marka nolo xisaaray waxaana weeyaan jiilka maanta jooga jiilka ka dambeeya ka sii dambeeya mid walba inuu ka faa'iido deegan fayaqada markii maanta abuuro inu inta soo istaba socotaa ay ka wada faa'iideen aan wasaaradan marka wax badan baa qabsoomay horta 5 sanadood iyo intii ka horeysay ee xadu saawara wasaaradda soo bilaabay ee oo maaragtay marka sanka u dhigay 1997 wixii ka dambeeyay oo in la soo dibbedelay qof qof ka lumi sii dhiibay muddo ay ka 5 sanadood ay soo dhaafnay xar badan baa qabsoomay ha qabsoomaan waxa koow horta marka ugu horeysay baa anaga noo qabsoomay dadkii inaan ku soo jeedino بلين هرت ديجانكم حاله يا يا ديجانك ديجانك سووا محن عنهيس لكن لنا ديجان من بلارين وسات شيلس وسل بلارين محوي حد ديجانك سدو سيه مانط محو سأهان شري تيل كلا جول بيصو هو هذا جوا جلوك هدي أنا جلوك شنو جل بلا بلست وجل بس ما اللي لو بلست كين تجيت أم جنبي يا أم مثلا inta ka sta kan soo ma nafaal leedahay haddana waa geedka umro galo ee si loo gaarno kan deegaanka muxuu ahaan jiray muxuu sidayn ma tanahay iyo halkeen u higsanayna baa socona in doonayna inuu ma tax ka qabano hadii wax iniga xun yihiin maanta deegaan ahaan wax dadkeena moodaa inuu aad iyo aad deegaanka u sii socdo hasii socday haddana barbarka waxaynu haynaa inaanu dacararayno oo inta ordayno oo dowladda har doonayna bal inaan wax ka qaban karo ka qaban waxa tii wasaaradda deegaanka ee uu magacaabay madaxweynaha jamhuuriyadda Soomaaliland deegaanka intii aad joogtay adigu deegaanka waxa laga yabaa wasiir horena inuu jiray sanu malaynayo wadada xilki kale wareegtay intii aad joogtay iyo intii horeba waxyaabaha ay qabsanay qorsheyaashu isdaba joogan qarhu yaryaray qarhu ku ballaarana doonayso inaad ka mar dhaliso marka kulan maaragtay qorshaha aan u dhiganay maaragtay 3 sanadood ahaa
ورشيد سوينا كسبونا وسعدا وحنا شغينا وسعرة فربنا تغير تهاي سجال إلى ربيع طوال طوال حيس أيام وضلين حريد ونكلم هنسين هنا قارب يسقى مسكحنا نقو فرصة كبيرة تقوك ما حاجة مرتي بركة دي حاجة عن تذوق على سوسار كعن تذوق على عادون سوبس حنا بيها وسوحرنا فسعرة فربنا كنتي عادي عاد يوم سوحرنا هاي مشكلة واحد ترتدي دقيته ومدحون وسوسارة من اللي بيه هي إنك لو أنا كلا جرنا يننا هاي إلى هنت ديجانك تعرف تركي إذا محايلين فقب صوم ما يجوا أكثر لبدي كروتو أي مدحون وسوسار بدوحي هي تامارتي أحافك يسدي لو بهرتجي يدرت سدي لو يلعنها تلعب دوحي هي إن سدي أي منطقة شنكي سبب كل لهاي إن سبب بصر لهاي يو في حلقة طبعا لحالة إن لقونا شو تشيني مارتي بعضه بعض كالدوين صدح بعودة ونوعية صدح بعودة ما تحرسكو قليه بدلك فوتي هلس حل قليه بدلك كوانا على سدي إن لو شو تشينها marka inta marka deeqto labadaas iyo horta laf dhowr bayno noqday laf dhowr bayno noqday madaxweynihii ma dadaneeyay oo fuuti soo saaray oo qadinka ku duubay oo daneeynaayay in wax laga qabto marka wax suway bayno anfaceen ee in kulli babbihi hawshood bilaab mi doonto iyadoo ka wada shaqeynaynay dawladda hoose iyo anagoo ah gudiga bilicda oo dhan ee maaratay gudiga dhan ba jirto bilicda magaalooyinka كودي ده سويت قودي ده مصوصة في حيوان مصوصة هذي كم تاعي سده هذي شر مكوا على صوصة فلنتين أيه يد قودي ده ده حوشين باهن مركب السيل لو فلنتها مارت تدكون نورة شر قاعدين هاي ويوح يوح يجو طنا ووح تطلع يطلع يطلع كم طنا هذي أنا مارت يوح نجرقنا أوني حوشين أوني يجو دريمين ده مشكلة ده اللعبة marka ee labada decretor talaba decretor la yaab leh noqdeen decretada hore ee labada soo baxday ee ahayd xaalufka iyo nabaad guurka ee xad decretadaas isii wax looga qaban lahaa iyo dhulka la iska xiranayay iyo decretadaas wax badan ba xambaarsan decretadaas waxay soo dhashay in maaragtay hay'adu noo imaadaan hay'adaas ee rafan dhulka qabanayna xagga dhulka loo dhubooka in dhulkii dawladdu ay gacanta ku soo noqoto in dhulkii la kala xadeeyo in xad hagaagsan loo kala dhigo warshadihii maxay ka warshaduhu noqonaya beeruhu maxay noqonaya dhulaaqsimeedku muxuu noqonaya maaragtay markaa dhulkii si wanaagsan oo kala xadeysan magaalooyinku sidee u fidaya intay ku fidaya magaalo kasta waqtigeed loo qabanayo inta ku fidayso markaa rabitoon wasaaradood baa taana wax u saaray rabitoon kasta wasaaradoodna insha allah wiiga dambe waa la soo imanayaa bidminaha kare insha allah wiiga dambe isay waxa qaadeen qolalo ku saabsan sidii loo ilaalin lahaa deegaanka gaar ahaan tamanka iyo dhulka daaqsimeedka ee la ootay taariikhdeeda maxaa ka qabatay wax wanaagsan baan ka qabanay waxaana tusaale ah talaba bambaan u bannaynay oolihii aan u banaynay inkastoo beeraha midmir ku soo noqdeen kuwaasina ay u bixiyeen beerta jiifta oo markaad aragto aanay lahayn oo laakiin dadkii laga celinayay markay tiraahdaan hada daaqo wax wanaagsan baan runtii ka qabanay iyadoo ay nala shaqeeyaan runtii dhulka adeemeyarada jooga deegaankaasi barasaabadii joogay deegaankaasi xildhibaanadii dadkii dadka maaragtay bulshada ee odayaashii nala shaqeeyeen haweenka nala shaqeeyeen cid kastaa nala shaqeysay dowladda somaliland iyo meel kalaan uga helay markaa shidaalkii aan cayi cagaftii aan karaysanayba runtii waanu bannaynay 383 beerood baanu halkaa ka saaray labadaa bandhexdoodii ka saaray imankan waa loo soo socdo banankii kale laga saarayaa markaan imanka haddii aan la yidhaahdo jiilaag iyaga qudhooda ku dadaalayna inaan ka saaro waxa si xusid mudan dadka maanta ayaa qof walba khaati taagan yahay ummadda in badan baa khaati taagan oo qof walba kooray ma waxa wax laga qabto madaxweynaha inta jeer looga dacwooday waa diyaar waxaan nahay ummad beeralaya deegaanku ahmiyadda inoo leeyahay waa wax nolosha dadkeen iyo ummadeennu ay ku fadhiyaan qiimo weyn u leh ma raba ayna ka maarmayn haddana ilaashan oo dhowran oo inaga xumaado nolosheenii iyo socodkeenii iyo qornimadeenii iyo horumarkeenii baa wax weyn yeelaysa ay dhibaato badan u geysanaysa insha allahu taala waxaan ku rajaynaynaa inaan ku dagaalamaynaa kuna hawlgelinaa inaanu kala shaqeyno wasaaradda howlaha ay u baahan tahay oo dhan si loo nabadgeliyo bii'adda si loo nabadgeliyo deegaanka waa qaran ahaan iyo madahaana ayna waxa la waxaynu kala hadnaa jirin jimcihii iida naftarkeedii baa looga dacwoonahay jimcihii ada la tukanayay baa looga dacwoonahay ummadda dhan iidaysa wallaahi waa looga dacwoonahay waxa looga dacwoonayay
شيء ده حيط والله مركّل لي وضيع لي وحلاقة شذا كلنك عيال الشتاية بحلو الشغل مركّل كلن بحلو نقدو ومتو كلن كبحوش كش دنا هالك هو حضر كيتين لباتو ينكسر صوته مركّل فنتي بنكي شو قوي نسمان الوضع بنك خبرني بنكي كلام مصوص عنا بنكي وجدتي نوع لو بحث ذا وقتي ذا لو بحث ذا ديت شيلان كوي وحنا ده سنين كسنين لو بحثناه وحي هاي نوع الإيرانيت اللي إيرانية فورس كارب إلى إلني شرعي بيل هاي لوجو داقه لجاجب حنا ولا هاي وحي وحن دون إنه دب سوعين لكن سيد اللو سوعين محي مغنسة ما كهل كي كلاي حلو داقين إيه وفو في شرنا تو هل كان حرام تهاي تو حلا جاقبته إيه أنا كقبلنا هدول دول نهيه دام شعبنا هاي هدي أنا حبلا جاقبني تدب تيا ذي لا ده تقبل كنفتر كيسي تيو ما ديار ما داقه سوي سوي من سمي لي كلا لداقين لوجي كلا لداقين يا أبو الحرام وضدك يسكحني بكا هوشات وهو بلارن وان كنت رجعه حنا كقبلنا واحد بدنا إنه يقدر دوني نانو كقبلنا بيو حوين ومد مال يستعجل حولنا وين مشربنا إنه بحنون مغضا وأي نحن بربرين كده فينا نحن تاسو مليون ونف أي بحيس هل كي داخل هاي ده دار ما هي وتر معلوم بقوت كصعود بوك قاعد كده برجع واحد ليش يجي ما انتظر إنه صعطة ونو صعطة وصعطة ونصعطة بكا وحوين وطياش خدودي أيه ونروح تقاعد دي استعجل بركا كنتي أنا معاون وأنا كنت رجعي واحد شرتا بحليس آت وباهي أو قبل هذا السمان اللي أنا نمك باهي والله شذا يا بس قي قلاي مقل نافتي قيني من قيني يوم واحد شرا أيه هنا سيرت فربضان أو إيمان يا وطن كي وطن تقاسي شيء يعني ليه نبات كربو كنا لنا يا يعني عيدي hayada jira marka saameyn sidee ahba ku yeelanayaan hay'adaha iyo siirarkaasi tadhuxa samaxa ka qabtay waxa mooday in la kala dheereeyay waxa kala dheereeynaya dirti la shidaay iyo dhuxi la soo shidaay iyo wixii kale ee la soo wadeey lagu bedelay iyo kala orodada sababtoo ah ku sheegay waxu kala orodayeen midna waa wax walgeed la soo shidanay tan kale waxa dadkii la baray marka meel laga guuray meel kale degayeen kula wax iska leedahay hawlahayda iska leedahay بحش واحد منين كسو جوره كنيشان هان كطلعها طلعهان يطلعهان بق إنه بحش كسو جوره إنه نو سو جوره وحلا ليه حي كله الجوب بعدين يدرته ومارته ثماره كلا أردن إنه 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 ده استعماله هذا بق ديد كينيا بق واحد وأركيس يدو أي تعلم ما تشاور ده هي لا يدو ما تجاس دي الهرايو أي حتى واحد مدة إنه ترتيب نقول يرس بدك وصعده حاجة كلنا درتها بين يمالين أي كجو أيام مركا وحنا ذاك سمانتا عملة ذي سبيد الشيء مانتا عملة ذي سبيد الشيء وسامين وين بكلين وحنا بحش على الشغية عملة ذي سبيد الشيء مانتا إنه وحنا كتير كلين كان وقت يعطين كلين لفريق كرلاي هذاك سوى كلين واحد ذاك سا روب كيو ده ذاك سوى وقت جسد وياه روب كمان تدعي روب اسمه رب بدن كمدي بوك أنت بدن ده روب هيك عشان مهم واحد مودع حدوه هلأنا إنا أنا بقول كي جلي، ومركو روب كده ده وسمع إنه لبس الحرب ماشي كده قال ومركي دبيو دجال سمع درجي بيه مخط، ودرجي مخد ده يعي، تو يعي أنا ده بده سوق جلي، مركا إن فوت وقف أو حنا ركيا ده ما كان مشكلة ده تاني، مركا لبدي بحلم كنا ده هان وحلم كوا بحنا قف كسابة إنه حد كسابة بس سيد وجوجوري لها بحشة وجوجوري لها تمرت كلام استعمال. مركات هسوى مدنا نوتها وأنا مد كدة دالي أنا جاي وسارد التمرت جاي وسارد هالكلام وشخي نابا وحس حسود بدن يجى ذا نسوي عشرة ضربات يا هاي طب بدن باين كتير وإيه جيولة إن مارتي در أيا وضك يا مارتي تمية مسير بايمي إن ده ونبات قرينا يبقى تجد كا أي نوع كحوق وذاك ونبات قري كو كا وحويان سنفي ضاية وحويان أحولون عيني وحويان جد كنا يكلي جنور كاسا بير هي ودا هرتا بير فربدان كساري هرتا حدكي كلي نول هي سيدي لو قبان لها اسو ددكو اوغا فايديسان لهاين او جير لهاين اي اوغا كومبوست لوغا دغي لها با يدنا ماشا تاعنا درتا كوب وي جرا ميدكا عرتا بامد لا جرا اسو ما عرتا ما بكره ود قودخ يريرو لي غرو وا غرو ديس غرو وقت ديس لا كانو اسو ما يمكا ديف في دايب ايا جرا سيرر كان لكيني دبده لغا كيني يدرت دبده لغا كيني هدي آن وخوب سنين وان لأغاني محوية هاي ستو أبحي محوية ديغانك كلية دباته دو كيني كرية يفايدة دو كيني ديغانك لابد ما أندي إيه دباته إلا دا دين سوواري دينو دراني مشغاكو لهاي
ووضع كركب بحدي أدمانته كانت هكذا وكوب حية لهذا ندوقين سدو أوب حية سدو يجي بدأت ديزا أما أنا جد جد وكرمين تدري تاني سكالة ده تعال ما تا نقول على ذي وكان أيام عايز مركب حبوب عنده وسارة تبيعها حدود إن نقصي كود دعالان كود حبوب دعالان إن يجوا تدار كود نسيرة من لعبانه واللي بسير في سوق اللي يدرت اللي كيناي وزارة ذا فجر تان وزارة هذا قرح بطن مركب غرنا هذا نقلدنا وزارة وحيد وزارة وقابن وزارة فر بطن بعد انت حكومة تجرتي شرط صندوق السبتلي اسمه يلا هذا قرح بطن الله قد الساي فوق يلا قد الساي وصدي غرنا أنا هاي مرنا بقى أنا هاي وكل دوينهين هذا بالوزارة دينن يوم حال هذا اسمه هرا يا اسمها ما انت قرح بطن هذه عن كلك افتمنا وحلا هذا وزارة الجوار بتشوفتها waxaa qorax badan ta wasaaradaha kale jiray wasaaradaha ay wada qorax badan yihiin oo de hooyada si guriga ugu qorax badan tahay guriga ugu qorxinaysa awlaadii ay u tarbiyadeenayso meeshii ay qabtana ay maxaa dhahdaayo hagaajinaysa bal wasaarada dhismaheeda iyo dhismihii hore iyo siyaabaha ay ka duwan yihiin taa laftirkeeda wax ma yarashay wada adeeg u dhigaysa xal dhismayaasha wasaarada hadaanu wasaaradu dhisan amil institutions ka aan la dhisin oo dhismaha markay infrastructure ka haato ama dhismaha haato ama dad ka haato de ku dhex shaqeynayo in la soo kaaba haate ee runtii ka dowladahan adoo gudanaashay wadarkaysaayo de maradaba korba u dhaafay in wasaaradda sabta kala ka daran mid walbana qarabka yaalay waxa lagu admaashaa Allah tabaaraka wa ta'ala si ilaahda mahadle ee anagu wasaaradahan ee xarumaha yagi tan waxa runta weyn ee dhaxe ee maartay wada xisir rijanada oo dhan waxa runtii weynay rijan kastaana xafiis buu leeyahay hadaba waxa xusid mudan iyadoo tan la dhisay oo marka meel yar laga soo guuray oo ciriir ahayd baa tan la dhisay tan ila xaggii dambe oo iyadana deerkoo duusanaa oo xoog u duusan xooluhu iska soo gelayaan oo deeda wax beer ee dara dhinaca kale ay ka doonayso xooluhu soo gelayaan dhibteeday lahayd ayaa gabigeedaba la soo wada xiray si wanaagsan loo soo xiray wasaaradda loo dhisay weli waa diga arkayo dhisma socda waa musiibo laadhanayna markaan sii koraba dee dadka sii bataa ma dhismay meel ay fadhiistaan baa loo baahan yahay marka xaruntii oo sii dhismaysa wasaaradihii oo dhismay gobolladii oo dhismayay gobolka Hargeysa imka dhismaha ku socda oo isagoo inkastuu kooban yahay ka kooban yahay dana imika waxoogaa 21 mitir baanu haddii ala islaanaya aad ku siyaadisaan wasaaradda la kaashataa maaliyadda iyaguna ka dambeeya iyaguna kule haddii waa la ku roon yahay taamirka ka tagto gabila waa la dhisay xafiis qurbaan baa gabila loo dhisay qaalibna madaxyaala wixii ka maqana kana waanu dhammaynaynaa sagaal kale oo labadaasi ku jirin kan iyo aanay ku jirin gabin ayaa imka socda waa 8 cusub oo brand new oo intooda imika seyrac way dhammaatay waxba kama harin oo iyada xaal finishinkii hoosey u dambeeyay ku jirtaa si u wada dhan yihiin waxa weeyaan 9-8 dhismo iyo 1 rehabilitation ama dib u habeyn intaba oo inoo dhammaanaya bisha August kan ku rajayn weynaa akhirkeeda inaynu intooda badalisoo wada gabagaboogaan intaasoo dhanba waxaa dhisaysa sanduuqa horumarinta Soomaaliland ee hoos imaada dowladda Soomaaliland ee markaa aan ka wasaarad ahaan anagu dalbanay cid kasta iyada dalbanaysa waxay isleeyihiin hal la sameeyo wasaarad kastaba iyada maaragtay ka dalbanaysay sanduuqa oo maaragtay soo bandhigaysay waxay doonaysay baahideeda marka baahideedu waxay noqotay horta inaan xafiisada dhiso anagu ka wasaaradahan waxaan ku dadaalay mashkuurahaanba waxaan isiri waxay qaateen meel walba horta xafiisyada oo xafiis riijo ku dhisan yahay ee u qalabaysan yahay ee dadka la tageysan yihiin ee dadkii wax qabanaya la tageysan yihiin ee baabuurtiina ay haystaan ku shaqeynayaan ee dadkii ilaalinaya deegaanka ay haystaan ku filan marka waxay noqonaysaa deegaanka inuu kacay oo marka uu dii shaqeeyo si wanaagsan u shaqeeyo marka runtii intaas aan maanta ilaahay baa mahad leh aan kulli dowladda ahaan ku guuleysanay ee in maanka labadan imika waa sanadkii hore sanadkan waxa weeye 12 marka dhismayaasha wasaaraddeedu kale ay eegto waa 12 marka aad eegto diiwaanay waana marka inta aad eegto waa horumar xoog ah waxaana maanta noo qorsheysan inaanu laba meelood iyadana rehabilitation oo weyn lagu sameynayo iyadana daba habeyn caynaba iyadana aan islaanahay aan u dhistaan ama ciil fiina ma caynaba waa iyadana mid qaadanaysa hadii aad leedahay laba dhismo cusub oo labadan dowladda Soomaaliya baan islaanay sanadka soo socda barshaxanka
هورتي الملاذ فهمان الملاذ محيس بدش الملاذ تاجن روبكي بيه الدنيا دي وحكستا محيس بدري وضد كل سعودان الملاذ يسبدش ساعة عالم ذكره للسعودة وما أنتش ميلة بيكون وجد بان شرين وتم أنت هذا كيس مجالد هرجيسة وحين ما أنت بيه يراتا وحين وقوع عن وروب والروب كين وقوع عن روب كي قبل شدة ودي بين وقوع عن بحكي قبل كود بين وقوع عن مركا واحد هرجيسة إن النص عن الملاذ فهمني هدي على غير تكلم حوي عندي هدي أنا تسبدل كي أنا أدوكون قريب كاهي وأنا بحشي شو تشيني وأنا صورنا بتن كلا إيه بتن كلا إيه بتن كلا إيه تجيب تي هذا يدنا لا وهذا الونان وضني وأنا وضعي أنا وهذا كوك داربي وفعل هذا الجوال وضعي فعل هذا هو وضع وضعي لكن وحوي أنا تثق دودي تأدي كو مارك كو برارجان وسوراك سن كو برارجان وحنا إلى هنا الشيء وحنا رياضتي وتذكر تعبتي ناس بها كاكيت يسوي جب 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 تعو هي ما له أفكار سعرها مهيب سو دارق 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 لما تقول أنا مرة مين اللي هي مرة بجي مسيح بوستي صحابي متنا وح كقابط هو بديني هم دولة ده هسوي متشغلة دولة ده هسوي حاول بدل ما أنا دولة ده هسوي حاول بدل ما أنا قاعد حيدا متجان كنا ما أنت ده محمد ده تشيني وكل ده يكحد لي دوانان البرمة تستقر كود يكحد لي دوان تسيدي ما بدأ تشين تنا مغيب غنا يمكن مجالات هرجي سوا كلا هي مجاله يمكن كلا سبحان الله كل مين ربو حلا الجولة دي كان أو وزارتي دولة ده هسوي وقابل صمت هاي بلتي مجالات هرنا حبيبي شفتين نتبي شفتين كود ده بلعبة هرجيسة هذانا مير ربع حشيش كبايا لا كل وزارة ديجان هان إذن حتى لف تركيزه ما حد كلقة وتمام يعني الدولة هو سيركيس بلعبة وانا كود اجرا وانا كود هوا كلي ما هان رو كلي دولة هان ودان وانا كود هوا كلي سيودي هي انستيوشن انك حول قليل مشرتو الى مدحوينها بحي او صوفي غيلوك إلى مرودي بما في قضينا لسيدتي وحن صوصة رق برشة استحبلوها إن بالوالبا إلا في قارن صوصة رق برشة بالوالبا إلا في قول الله نظافة دي لقاعدة ويهد يجر برع ويقاعدة لها نظافة دي بالله ويشوكتيا هرقيسنا إلا شوكتيا بالله صدح دي بلودنا المرد ولدها صوضة بحنو قد قد ما عين موتصنين نظيفنا ميطلا بعيه اللي قعب ليها طبعا وقت كسبي دل الله ما هو ببعض آخرتي وإذا إلنا ولا توشيني وحن دولد وش يعني تمسحه ده مقلي هنا فهمت أنا بيان عين مقلي أن تدخل مركا أوي كلا سيتشر أنا هديم كبعض هذا وكلا أي محكمين وحن نقول نسوي حكنا وحيا بفر بدن وجريها كسبعه يوخد هذا الداء إنه ندم كده وياهم دولدي هو دولد هو سنة تددا كده ويجي طلعته أنا بتبقى قال أنا يارن وأنكوا ده شغيله يجي تبقى قال ده كبا أورانا إنه بكتير شرع بودي أبتسي ومان ديت كودي أنا جنوا حوين كدولتي بحاء إنه أنا بقول ليه ده هولف فربضل ده قال كده بيت قال إنه نرجع مسلم مركا يبغى يقول ده يبغى ده دالة وواحد بدن أنتي بدلي والله إيم بدن بدلي وبابورتي بدل قشكة أو كردية أو مارش الشركة ذي هو ياري أو حياة بدن يقطين هذا أنا حقي كلا شعبك أيه المدة يبغى يقول ده إنه عريس بدن كسارين شعب هم بقى يبغى عريس بدن كسارين يعني وي كان قلب بدن بي كان وحي واحد في قي كان وحو بوي كان لكن وحوي وحي شوبتين تبا sustainability waxay nala hada gaalad inaguna bal joogteen barsida waxii loo joogteen lahayd ayay ugu dhameeshay ku jirtaa waana dadaalina fuutiyo dadaalina ka qolo gudahaan hawsha noo taala ma yara gudida bilicda magaalooyinka waan badanahay hawsha noo taala ay duma yara waa hawl ballaaran xagga shooladaha shiditaanka dhuxusha ee la bedelayo ta shooladaha maxaad ku waan lahayd umada reer Soomaaliland gaar ahaan kulli wax wax shida waa haween فهم كيف نوع كا يرد مني هاي دتكي وحنا يقولي في هالسنين بحش وحوق طبعا أنا وش عن تاي أما جونا هالسنة تاي يض أو كأوسك بدن كدب بدن بحش بل تعرف ذكر كذا محاب قرن هاي وما درس سمعنا الآن شو على ضحى وين دوله محسن له شو على ضحى نحن النهار تمر كبر الشركة ضحى كيني إن مر والبت تببر تببر كتر تي في يده وسيد الله شرعي سيد الله بختينا سيد الله أرانا سيد كليهين نوعيد كليهين أرتي تشارت كيان إنسان يسوى رد إنسان نيدك كودي غاية هلا بعد ما سعر ده تمرتو إن قد يدو كوالتيكا إيجا تيارة إيجا شغلة أنا مفي عن طي وتألا جا قاعد تشتري ممكن تيجي قلين وأوري الكشرة وبصع طبعا إيري تيدو ده إيجا إن هتنا لا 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 شبارو واللي حوجيو وطيّد الله إياه
شيء يستدك يبسل يوم نقض الشيء هكاك سنو طيام هلتان كي وحي لقوش دينا واه هالكيد وقاس تقول ليلة هلتان كيدي تيددك قناعتي قايم بغن بانو شيء دينا اي كينا اي غنى وهامنا الوطن ايو استيخ دولة دهان وسارد مارت قناعسو اي هام ويبالان قادم وسوك يو سرح حقين في سوق رب بغن بانو هذا يديشي ويقدد يو انت كشقي ساتقنا كالكينا إنا هانتي لدردرج اليو هانتي لكانه وهامها وعوين لا يدهذها لبس وشبا يجنا وسوينا كسر يجنا أو نظيفة تذكر الله برسا وش لا يسوا الله بختي وحن واد وحوي ودروس ودرس كي يطلق يسوم وين قامها هون يسخر توقف بها الكيسة أو كج ريحه هي إذا وحدة وباهين إنه وحي وهو باهين إنه تصدح هذا أنا بقدر يحوي وضمكي وحول يبم وحول بول تشابنا وحمين والله هنا ديارة دين كوري نبدي مين كوري نقول وين أمريكا بلا راعي ديارة دين تجاب كتير ليه كله تجاب كتير وحين وعبينا تجاب كتير أبرتين وعونا هنا معنا ده تجاب كودي لكن نحب أحيانا لسه كم صمين وكم صباح أنت أساسا نود بلا سوي تجابين شو يقول بلا سوي وحين هدانا تجابين سوي بتيه ما أدوكنا كوب ديرو تجابي وتجابي هدات قرون ودين وحويدي وكاد كي يبسل يسوي دي هدي علينا تمر هانا وحلاه تمر كينو يسبدل إنه كينو نديا كيني يسبدل هدي تمر هانا إنه كينو يسبدل كإديا كينو تعيد كله كينو ميس مر كي يسبدل كوه وين قيمة تمر كي يبقى كلود عربت على درتها هبلها بين فوش إنا كنا نأرض هبلها هبلها إذا هو شخص وكر بحشي دق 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 كل اللي صار في بيو كشوف تدا وابا كان شاي وكر يا الله بحشي إنا تيار نلاقي بصوت لكن هو يقول حنا لا هكو سيدينا هبل هير هير يدوك برتا شغلها برتا كل شقية برا هبل هاي اللي دلوا شو بري دلوا شو كانوا برا تقول إذا ده سين ده واحد ما هي إنه هذا يوم ده فعل كان نشري ما هن ده واحد ما قلت واحد ما قلت أنت وقت ما نقطع قال قال وقرا عليه حشرتها ويد جيتك سو أنا دور ما أنا تجيتك محل نفسنا محل أبسي تشينك إنه كيناي كيف كي أداد جويسات دبر جويسات نفط هذا أداد نفط أنا سمح حيس بدل يعني كربون كاجي أكسجين كاس لقاي الناس ما بدأ هذه ودنا هاجي شو كاجي أكسجين هو بهاي 24/7 بكون أنا ده أكسجين هو يلاقي بيني برضه هدي ما أنت لين أنا أكسجين كان لقاي بيني هو ده لقاي بيني ولا شكل ده هو ده يبيني سا إمسان مران لا إمسان مران هذا سو إلهي ما كان إنه مصي غنيمة أوبن تغنيمة دي أوبن كات عسوي نوسي إنه صفيه جيت كوكوسي يوسفيو سبيتر كوسامي نفتي اتو دي سي كاربون كاجيتي اما غاري هكاتمو اما ادو ادني سيتي اما ورشدي هنفسه ورشدو هنفسه عام كادي وين ورشدها وحي الى هبوت الجيت كاسفين عام كالنبته ويلا شدها مكو ادويد وحي مريسا جيت مكت شرطو سدح وين البيرتا انو حبت مكت شرطي حبت بيبان وتاغلان وليبا قاضو وبلادو بي تونو انت تقول لك السؤال اللي تكتبه إن بربيرت وهذا هي سنة صادمت وجيت كبر بيرت وحرب كيني مرو كيني هو ده هذي حاجات شنو ما هي توحية ما هي توحية وان وير هول لايف هي دخالة هذي أكو حرام ده دخالة هذي هي تدي أكو حرام بيرة هذي أكو حرام وبعد كي أكو حرام وحكو أكو حرام حالي جيت كانوا وح أنت صورنا أكو حرام كبلد دهان يمتدي على الدولة دهان كبهر الستة كدولة دهان والأردية ما نقول بمدحون وحكلك ما هذا مر كان الله حط ليه وانت وجب ضن عبارتي محل غصة مغري وجدك ما كبي ورابك وجدك ما كحصة صار ربطه باري وجدك 24/7 نورشيني جدك وكم عري سنة تسينو إلى أنا هم بيتغيرين برا كي يغتابل ماها سحريو أبار ماها سبين حمانا كما دعين كي يغتابل ماها سحريو أبار ماها سبين حمانا كما دعين دكتور ويديو أنا دولي باو أخير
حدك سير ما ويديو تناد وريبا وخير كتبيو دلا كرتو فين كشو بنا هما هل تابشا صبتنا كلنا